دل تماس دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا ابائہی فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت لیل ونہار ولین وحافظن وقائدن وناصرن ودلیلن وعینن حتى تسكنه ارزقاتو ان وتمتعه فيها طويلا. يا رب محمد و آل محمد و اجل فرج آل محمد. سب تو پہلے دعا کردہ رحمان رحیم بے نیاز بادشاہ مالک اپنی ذات ذل جلال دا صدقہ رسالت پناہ دی رسالت دا صدقہ ولایت پناہ دی ولایت دا صدقہ نگبان رسالت دی عزت دا صدقہ شہیدان کربلا دی شہادت دا صدقہ ولی الاسر مالک دی غیبت دا صدقہ سرکار عباس دی وفا دا صدقہ مالک بانیان دا خرچ اخراجات لنگر نظر نیاز اپنی بارگاہ قبول فرما. مالک اور جتنے مومنہ اے ذکر پاک دے وچ حصہ ملایا ہے دہمی درمی سخنی نارے اللہ صلوات اللہ چل کے آون اللہ چودہ دا خالق اپنی بارگاہی قبول فرما. زاکرین دی پڑھائی بمہ میں حکیر دی نوکری چودہ دا خالق اپنی بارگاہی قبول فرما. جو مقروض ہن غیب چو کر زدہ فرما. جو پریشان ہن پریشانی اندور فرما. جو بے اولاد ہن سرکار باب الحوید شزاد علی اصغر دا صدقہ مالک حیاتیاں لے فرزند عطا فرما. مالک جنن و تاکیتنی انہاں دی زندگی دراز فرما. جو مومنین مومنات بیمار ہیں نواب کربلا دا صدقہ مالک صحت کلی عطا فرما. جو مومنین مومنات اس دنیا تو ٹر گئے مالک چودہ دا صدقہ جنت فردوس اچ اعلیٰ مقام نصیب فرما. آخری دعا آمین سارے عجب سمجھ کے آکھو مالک ساڈے پردے آلے وارث جلد اور جلد ظہور فرما. مالک سانو اس قابل بنا کے اس امام دی زیارت تو مشرف ہو سکیے. اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد. سارے مل کے آل محمد دی ذات سونی صلوات پڑھو. صلوات دا پڑھنا عظیم عبادت ہے. مل کے صلوات. نعرہ تکبیر. چودہ دے خالق دا نام بہت بلند ہے. بلند کر کے چاہو. نعرہ تکبیر. نعرہ رسالت. سارے بولو نعرہ رسالت. جس جس بندے دے دل ہے کہ سنت خم غدیر ادا ہو جائے او بندے بازو بلند کر کے بولن حیدری. ہاتھ اچے حیدری. اجازت ہے جی میں ذکر پاک شروع کرا. سارے دی مرضی ہے سائیں. سارے مل کے آل محمد دی ذات سونی صلوات پڑھو. اجازت ہے نا بھائی. اپنی عشق دی نماز چار سترہ تو شروع کرنا چاہنا. ادپیاں بلند ہے میری قسمت نماز پڑھتا ہوں. سبحان اللہ سبحان اللہ. بسم اللہ کرا. میں تہاڈا وقت ضائع نہیں کیتا میں شروع کر دیتا ہے. بلند ہے میری قسمت نماز پڑھتا ہوں. علامہ ناصر صاحب مرحوم مالک درجات بلند فرماوین او فرمیندے ہیں ذکر حسین ذکر علی اچ بندہ نہیں بولدا بندے دا عقیدہ بولدا ہے. او فرمیندے ہیں ذکر حسین ایسی جگہ جتھے بندے دے شجرے دا پتہ چلدا ہے. سر جانے نیاز مولا میں ادا پیاں بلند ہے میری قسمت نماز پڑھتا ہوں. بلند ہے میری قسمت آخری حلالی دے سر جانے. بلند ہے میری قسمت نماز پڑھتا ہوں. یہی ہے بس میری دولت نماز پڑھتا ہوں. یہی ہے بس میری دولت نماز پڑھتا ہوں. اور در بتول جلا کر نماز جس نے پڑھی میں اس پہ بھیج کے لعنت نماز پڑھتا ہوں. یا علی علیہ الصلوۃ والسلام. یا علی علیہ الصلوۃ والسلام. سبحان اللہ سبحان اللہ. مالک رنگ لاوے. چلو چار سترہ اور تواڈے حوالے کردا. ادپیاں اللہ کی عطا ہے مودت بتول کی. جڑا بندہ جناب سیدہ صدقہ کھاندا ہے او بندہ میرے نال بولے باقیاں چھٹیے. ادپیاں اللہ کی عطا ہے مودت بتول کی. چاچا بشیر جی دعا کرنی انشاءاللہ میں ستر سمجھا لواں. اللہ کی عطا ہے مودت بتول کی. محفوظ ہر طرح یہ امانت کیا کرو. ناصر بھائی محفوظ ہر طرح یہ
امانت کیا کرو جو دشمن بتول پہ لانت نہ کر سکے اس شخص پہ تم نماز میں لانت کیا کرو کیا بات ہے یا علی علیہ الصلوۃ والسلام سبحان اللہ مالک رنگ لاوے تو تواڈی مرضی ہووے تو بھائیاں نے حکم کیتا ہے تو اے دعا میں پچھلے دن شروع کیتی جتھے جتھے مالکہ دی نوکری دتی مالکہ نے بڑی عزت دتی ہے ہن تواڈی مرضی ہووے تا اوہ دعا منگیا چا سائیں جیڑا جیڑا بندہ چاہندا ہے کہ مولا سانو کربلا بلاوین مولا سانو ہر بندہ ہی چاہندا ہے کہ مولا سانو کربلا بلاوین جیڑا جیڑا بندہ چاہندا ہے مولا سان کربلا بلاوین اس بندے دی طرفوں اور اپنی طرفوں رل کے دعا منگیے چاہ منگیے دعا سائیں سارے مل کے سونی صلوات پڑھو اپنے در تے بلایا حسین میری سن لے صدا یا حسین اپنے در تے بلایا حسین میری سن لے صدا یا حسین اپنے در تے بلایا حسین جڑا جڑا بندہ چاہندا ہے مولا سانو کربلا بلاوین او بندے بازو بلند کر کے بولن حیدری ہاتھ اچے حیدری بسم اللہ بھائی جان ساتھ جان بسم اللہ کرا اپنے در تے بلایا حسین بازو بلند کر کے بولو حیدری کیا بات ہے سائیں کیا بات ہے مہربانی سائیں مہربانی مالک کاروبار وچ اضافہ فرماویں مہربانی سائیں میری سن لے صدا یا حسین شابش اپنے در تے بلا یا حسین کیا بات سبحان اللہ مالک رنگ لاوے میرے دل دی حسرت ہے میرے دل دی آواز ہے یقیناً تواڈے دل دی بھی اسی سر چڑھن نیاز مولا میریاں چاہندیاں اکھیاں زیارت تیری میریاں چاہندیاں اکھیاں زیارت تیری ہر پل وسے دل وچ میرے مولا محبت تیری ویکھاں میں آ کے وسدا ہے کیویں وچ کربلا جا حسین اللہ اکبر اللہ اکبر سبحان اللہ مہربانی جات جان بسم اللہ کرا مولا قبول فرما دے سارے سارے اچھا میں نوکر بابا بسم اللہ کرا جی میں نوکر ہاں نوکر ہاں شابش میریاں چاہندیاں اکھیاں زیارت تیری ہر پل وسے دل وچ میرے مولا محبت تیری ویکھاں میں آ کے وسدا ہے کیویں وچ کربلا جا حسین زندہ باد سبحان اللہ سبحان اللہ
سارے بولو سارے سارے بولو سارے کیا بات سبحان اللہ مالک رنگ لاوے میسم بھائی جڑا شعر ہن پڑھنا چاہنا صرف تسا نہیں اللہ دی پوری کائنات پیر تے کھلو کے داد دے وے داد تھوڑی نوکر دی ستر دا وزن زیادہ ہے سر چڑھنا نیاز مولا جنت تو وی بھائی جان دعا کرنی انشاءاللہ میں ستر سمجھا لواں سر چڑھنا نیاز مولا جنت تو وی ود کے حسین جیڑی اے جگ تے جگا جنت تو وی ود کے حسین جیڑی اے جگ تے جگا او اے جگا بس کربلا راندا جی تھا کبریا ہوں تھوڑی مرضی ہوے ایک ڈیڑھ شیر ہور قصیدے دا پڑھیے سائیں پیارے بھائی تشریف فرما ہیں تے پیارا سید بھی تشریف فرما ہیں تو پچھلے دن چ میرا ایک دوست مین ملیا تو میں مجلس تے جا رہے ہم میرے پاس سے ایک یاد ہے ذیشان بھائی ذاکر بن گئے ہو میں آخیا جی الحمدللہ اس آخیا یار میرے سامنے تواڈے پہلے والے حالات بھی ہیں لیکن الحمدللہ اج کل تواڈے حالات اچھے ہیں اج کل تواڈے حالات اچھے ہیں تے ذیشان بھائی میں بڑا پریشان رہندا مینوں کوئی مشورہ دے وہ صلاح دے وہ جو میرے حالات اچھے ہو جاون سارے مل کے آل محمد دی ذات تے سونی صلوات پڑھو او بھائی جان بسم اللہ بسم اللہ اس آخیا توجہ ہے نا سائیں اس آخیا ذیشان بھائی میں کوئی صلاح دے وہ مشورہ دے وہ جو میرے حالات اچھے ہو جاون تے جڑا میں اس دوست نو مشورہ دیتا ہے پڑھیے قصیدہ او بھائی جڑا میں اس دوست نو مشورہ دیتا ہے میں اپنے اس دوست نال جڑی گل کیتی ہے ہے مجلس مولا دی تو سنن لیا تا سہی تے رنگ تک لگ ویس کیا بات سبحان اللہ مالک رنگ لا بسم اللہ کرا اے مجلس مولا دی تو سنن لیا تا سہی تے رنگ تک لگ ویس اے مجلس مولا دی تو سنن لیا تا سہی تے رنگ تک لگ ویس اے مجلس مولا دی تو سنن لیا رنگ تک لگ حلالی موالی بازو بلند کر کے بولو حیدری ہاتھ اچے حیدری تے رنگ تک لگ ویسے مجلس مولا دی تو سنن لیا تا سہی تے رنگ تک لگ ویسے تو دشمن زارا تے
لعنت پا تا سہی تے رنگ تک لگے ویسا کیا بات سبحان اللہ مالک رنگ لاوے او ساکھیا زیشان بھائی تو سجوا دے پئے ہو میرا یقین ہے الحمدللہ رنگ لگ ویسے لیکن اے دسو مجلس دے وچ جاونا ہے منگنا کیویں کہندے کول منگنا ہے میں آکھیا تن نہیں پتا آتن میں دساواں مجلس دے وچ آ کے جیڑی منگدا موالی دعا ہے مجلس دے وچ آ کے جیڑی منگدا موالی دعا ہے منظور کر کے دعا شابیر کردا عطا ہے شابیر کردا عطا ہے اے در اے سچے آدا تو سر نو جھکا تے رنگ تک لگے ویسا ان نہیں بھائی اے تہاڈا معیار نہیں دھکے دی داد کوئی داد نہیں ریاتی نمبر والا میں ذاکر ہی نہیں ہاں او ساکھیا زیشان بھائی ایک گل پوچھنی ہے میں آکھیا ایک نہیں دو پوچھ او ساکھیا زیشان بھائی میں جتھے بھی گئی ہاں تواڈے شیعہ ملنگ علی علی بڑا کر دین تساں بھی علی علی بڑا کر دے ہو علی علی کرن نال تہانوں ملدا کیا ہے علی دے ناں دی تاثیر کیسی ہے میں آکھیا آتن میں دساواں حسنین دا پاک بابا اللہ دے راضا چورا دے کیا بات ہے یار سبحان اللہ سبحان اللہ یا علی علیہ الصلوۃ والسلام بسم اللہ کرا او سکھیا علی علی کرن نال تو ملدا کیا ہے میں آکھیا آخر میں دساواں حسنین دا پاک بابا اللہ دے راہ چلا دے دل وچ علی گل نہ تیرے بیکار تیری نماز بیکار تیری نماز تو علی علی کرے یا کر اے ورد پکا تے رنگ تک لگے جڑا بندہ رون دی نیت تے آ جائے لے بیٹھے حسین استغاثہ بلند کیتا نے کوئی ہے جڑا نبی دیاں دھیاں دے پردے بچاوے مرحبا مرحبا ہے تو تیرے واسطے چ یار ہے تو کچھ نہیں لگتا میں نوکر ہاں جی میں نوکر ہاں استغاثہ بلند کیتا نے کوئی ہے جڑا نبی دیاں دھیاں دے پردے بچاوے چاچا جان میں انہیں حضر آنا استغاثہ ہر کہیں سنے ہیں پر جی میں چار سال دی دھی سنے ہیں ان کے نہیں سنے ہاں مرحبا مرحبا سین راضی ہووے ماں آلیاد کو لائیے وے کیا دیے اماں اماں من اجازت دے میں بابے نو ملن ویندی ہاں میری سین وے کیا دیے مسوماں بندے دے نال بندے گھوڑے دے نال گھوڑے رش بوں میں دن کیویں اجازت دے ماں وے کیا دیے اماں کوئی وقت یاد کر انی ماہ رمضان نو تیرے بابے نو ضرب لگی ہاں اما تو سترئیے دھیاں علی دیاں مسجد کوفا دے پاس سے بھج پئیاں ہے رو کے ہدیے مسوما کیویں نہ جاواں ہاں میرا علی جی آ بابا ہاں وت ماتم کر کے ہدیے اما آپ انصاف کر تیرے بابے نو ہک ضرب لگی ہاں مارن والا ہک آ اما ویکھ تے سہی میرے بابے نو نو لکھ مارن والے چوا پاس مارو مارو دی آواز پئی آندی ہے کوئی تیر مریندا ہے کوئی پتھر مریندا ہے مرحبا مرحبا علی راضی ہووے بسم اللہ کرا سین راضی ہووے اما ویکھو تے سہی میرے بابے نو نو لکھ مارن والے اجازت لے کے ٹر پئی چھوڑ دیتا سارا مضمون بابے دے کول آئی بابے نو بھائی جان گل دے نال لاون دا ارادہ کیتا ہے تیر لمبے ہن امام فرمیندن مسومہ ہک لازا رک ون امام نے تیر چھکنے شروع کیتن بھائی منظر عباس میں انجا در نقل تیر نہیں آئے امام دا جگر نہ لایا مرحبا مرحبا آلیا راضی ہووے بڑا امیر بندہ جڑا اج تک ہے نہیں کر سکیا امام دا جگر نہ لایا
بابے دے گل وچ مائی بھائیاں ویکھ کے آدھی بابا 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 اے دسا تینوں کیوں مرن دن سید رو کے آدھا میری دھی میرا وڈا قصور ہے جو میں غریب سیدا مرحبا مرحبا آدھی بابا مارن والے کون ہن امام دی آواز آدھی ہے مسلمان جیویں جو امام آخیا نا مسلمان ماتم کر کے آدھی بابا ادا ہی ٹر وجائے جی مسلمان نہ ہون علمان علمان تیاری کارا وین کرنا چاہنا پیو دھی یہ گلنا پہ کر دے ہن او ظالم آیا ہے جن دے ہاتھ کھنڈا خنجر آئی امام دے پاس سے ویکیا دے حسین اوکھے ویلے دھی سڑ لئیے سیدہ دے ظالم حیا کر اوکھے ویلے دھیاں سڑیاں نہیں ویندیاں دھیاں آپ پہ آویندیاں اے ظالم آدھے حسین توں ٹرے نے یا میں ٹورا توں ٹرے نے یا میں ٹورا جویں جو اس اے گل کیتی ہے امام نے ایک دفعہ ظالم دے پاس ڈٹھے ودھی دے پاس ڈٹھے سیدہ دا پی اے میں انی پتار مرائی بیٹھا بن برباد وچالے او آگیا ہے جند روب کنو نہیں ماما بالا مرحبا ہے تو واسطے یار نوکرا نوکرا بسم اللہ کرا او آگیا ہے جند روب کنو نہیں ماما بالا تیاری کارا وین کرنا چاہنا بسم اللہ کرا نوکرا نوکرا سیدہ دے اے ظلم کرے سی ہوتے اف نہیں کرنی من پیو مظلوم دی گال ہویو پتر تہن تے گگت دفن سا ٹور ون فضا دے مرحبا مرحبا جوانی ہمارے نوکرا نوکرا ماتم سونا لگ دے سارے سر تو برسا نوکرا سیدہ دے اے ظلم کرے سی ہوتے آف نہیں کرنی من پیو مظلوم دی گال ہویو پتر تہن تے گگت دفن سا ٹور ون فضا دے مرحبا مرحبا نوکرا سید حق الوار کیا دے اما فضا مسوما نو خیمیا دے وچ گھنوان چاچا جی میں انیا درانا فضا نے مسوما نو چایا ہے چا کے ڈر پئیے پہلا قدم چایا ہے اس ظالم دے بچے انہاں زلفا چ ہاتھ پایا ہے جنہاں نو محمد چمدا اس ظالم دے بچے پہلی ذرا ماریے مسوما دے دی رہیے اور دوجی ذرا ماریے مسوما دے دی رہیے جد تریجی ذرا چلیے مسوما فضا دے ہتھا تلا کے بھج پئیے چوتھی ضرب چلیے مسوما خنجر دے وچ ہاتھ پایا ہے بی بی آدھی ہے ہاتھ کڈ میرے پیو دیا آیو زلفا چ باشندہ قوم جفا دا او کڈ پالی دیکھ کے پیو میں دے دینا دے تکلیفا مرحبا مرحبا سین راضی ہوئے بسم اللہ کرا مرحبا نوکرا بی بی آدھی ہے جند روب کنو وہ تیری آنکھ نہیں لگ دی اندا جی نہیں ایک شہزادہ وہ تیت فضل بھی پوچھ دا پیو وانگو ہندا حکم جے آن دے مرحبا سین راضی ہوئے بسم اللہ کرا نوکرا نوکرا اس علاقے والے جڑا بندہ اج تک نہیں رو سکیا مسوما جو اے گل کیتی ہے بھائی جان اے رکیا یا کوئی نہ منبر حسین تے میرا ہاتھ اس ظالم دے بچے مسوما دے دوویں ہاتھ پکڑے ایو جی پیار کیتا ہے مسوما مٹی تے جھڑ پئی ہے اور تا بس کوئی نہیں لگیا دریا فرات پاس بھج پئی ہے رو کے آدھی پئی ہے پیا سایا کڈ کڈ ماتا آیو قتل کر دے او میرے پیو کو شما او میرے
اچھا مرحبا سارے سر دا پرسا کرتے رہو جڑا بندہ اج تک مات میں شامل نہیں ہو سکیا جو مظلوم اے گل کیتی ہے عباس دی لاش تڑپی ہے حسین دی لاش دے پاس ڈٹھا ہے او چر نے ترو کے آتا جے او کم کرے ماتم او میری لاش لڑے او وچ کر بل دے سہرا ماتم نا لٹنی چادر چھڑیا لیا دیوا جیڑی رہ گئی ہے جیڑی آدھے گا دیا ویا میری چادر تیرے قاتل لوٹ لئی سامعین محترم مطمئن ہو کہ ظفر علاوہ تشریف